Salam alaikum. En premier lieu, ربي يرحم اللي ماتوا هذو ما خاب نفس الشال ويعطي صبر لهم عليهم ان شاء الله. ما واحد يعني والله ما سيتش عن خاطر نعمل فيديو بارابور سا ما قدرتش يعني واحد يغلي دون فاسون يعني نغلي ما تقدرش تصوروا كيل بوان. شوف mon analyse par rapport à ce qui s'est passé, par rapport à ce qui a été dit ونبدا واش قال 1er novembre 54 on a sur Algérie. ردوا بالكم واش راكم تقولوا، ردوا بالكم ما ردوش بالكم. Plutôt fallait adresser un message au gouvernement. Ok. Le JT تاع 13h فهمني يا خويا، يعني aucun message تاع تعزي les familles وبوتفليقة يعني معليش ماشي هما بوتفليقة يبعث ميساج يعني qui sera diffusé في JT يقول لهم يعني يعزيلهم ولي فامي تاع الموتى on va prendre زعما والو. شوف دوك نقول لك انا l'analyse des choses نقولوا je pèse vraiment mes mots على بالي واش راني نهضر. Depuis la révolte début de l'année داروا des mesures خرجوا هضروا هضرات زعما اصلاحات وخرطوا بلا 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 بلا. Ce qui a su c'est que صبروا الشعب. Ils ont réussi leur manœuvre. C'est des manœuvres, je dis bien des manœuvres, ok. صبروا الشعب ومن بعد كي قرب رمضان يعرفوا حنا لا ناتور تاع الشعب وباللي في رمضان واحد ما راح ينوض فوالا. La région de la Kabylie elle était attaquée, des morts, encore rien, aucun message déjà pour les familles les victimes ou les azol ou malou, ok. ومن بعد زدنا هذا شوف toute une décennie noire ما وقعش فيها attentat qui a ciblé surtout شرشال يعني يا والله غير ما تقدرش تخيل الأكاديمية هذيك كيفاش يعني شوف une décennie. أنا دوك نقول ماشي décennie parce que صح il y avait plus les années 90 il y avait plus d'attentats ou de meurtres, mais donc 20 سنة ماشي juste 10 سنين ok de terreur. au cadre militaire من هادو الخاص qui sont aux commandes ما لحقولو ok. شكون اللي تقتل ceux qui les opposaient هذا ما كان. دوكا جاو يحفتوا علينا وديروا بومبات وين ils ont attaqué l'académie militaire, l'une des plus grandes académies de l'Algérie. انا دوك نقول لك شنو لو بوت تاعهم. دونك يخلص رمضان على بالهم بلي لا ريفولت لو بوبل الجيريان راهو على شعره. Ce qu'ils vont faire, pardon, c'est qu'ils vont annoncer des mesures تاع إصلاحات كيما داروا يفتحوا علينا و يعاودوا يرجعوا ليطا دورجونس اللي زعما نحاوه هو ما نحاوهاش هكا مي رايحين يعاودوا يرجعوها. دوك نقول لك حاجه لي ميليتير ils vont sortir لي كازارم تاعهم دوك تشوفوا كيفاش et pour simple cause comme quoi ils étaient ciblés ou هكا l'état d'urgence réinstauré. ودوك الشعب il va goûter à la misère وما يتحرش غير لعنات. et je redis bien خونا 1er novembre 54 c'est que الشعب لازم ينوض et je pèse vraiment mes mots. وما كاش هادي ردوا بالكم ما ردوش بالكم تهضر لنا على المروك ولا على ليبيا ولا ليبيا ماهيش سامعه بيك pour l'instant ok. Ils auront à concentrer leurs efforts sur les frontières وهذه هي الحكاية.
je m'en fous انايا السلاح هذا كاع اللي شراوه من لا روسي لي مليار دو دولار و شي با لي شراو بهم الخرده وين راهم ها واش يديروا بهم ياكلوا بهم الشعب يتانونس شراو شي با كومبيان دو سوخوي ولا افيون تشاس ومن بعد واش الخرده والباقي يجيبهم بومبا كريموجين وش ليهم طارق و دي بوكليي بور لي بريغاد انتي زيمات و شي با هادي هي ديزولي الشعب لازم ينوض و لو سيستيم كاع يتبدل. Je pèse mes mots encore une fois, je le redis, on en a marre, mon analyse est claire, ou ça va pas tarder donc je vous بيناتنا ايامات دوك يلحق العيد ويخلص رمضان ونشوفوا سكو لو غوفرنمون va faire. Encore une fois ربي يرحم اللي ماتوا ويعطي صبر ان شاء الله لleur famille ويعطيكم صح.